السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وش و جوڑ و سلامت باتیں و وشیانی جمر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار توکا یک نوارے آرتا و موجود کتا۔ بلے نوارا بندات کنگا چہ ساری اگاں شما مئے چینل توکا نوک اتگیں، گڑا مئے چینلا لائک، شیئر، سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکی الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارا۔ مئے نوار ٹائٹل ایں استاد عارف بلوچ کہ آئیا وتی ویلیمیانی کہ پیت بند نمبر 21 شنگ و تالان کتگ وشمل پروڈکشن ءَ و آ ندر ءَ ندر پہ استاد عبدالعلیم بلوچ ءَ و آئی نام ءَ کنت حیال و چنڈی وتی چادر ءَ۔ گلیں چاروک گوشداروکاں، نوں گپ جنیں کہ آئی شاعر کجام کجام و آئی شاعر کجام کجام بیتگ۔ شعر ایں بلوچ کدہاں، شاعر بوتا ظفر علی ظفر۔ دگہ یک سوتے دشت و کوہ، شاعر بوتا مبارک قاضی۔ دگہ یک سوتے شار دامن، شاعر بوتا ارشاد پرواز۔ و دگہ یک سوتے نود و آ صبا، شاعر بوتا غلام حسین شوہاز۔ دگہ یک سوتے زندگی واب، شاعر بوتا عبداللہ راہی۔ دگہ یک سوتے درد زیہا، شاعر بوتا ممتاز یوسف۔ دگہ یک سوتے دل اواریا، شاعر بوتا منظور بسمل۔ دگہ یک سوتے ڈیہہ شہیداں، شاعر بوتا غلام محمد بلوچ۔ دگہ یک سوتے کئے ماں ویراناں، شاعر بوتا عطا شاد۔ دگہ یک سوتے چو اے وڑا ایں وشت لیانی یاتاں، شاعر بوتا سید ظہور شاہ ہاشمی۔ دگہ یک سوتے دل چہ گنوکی ءَ، شاعر بوتا کریم دشتی۔ دگہ یک سوتے چمانی کیفاں، شاعر بوتا محمد علی محمد حسنی۔ دگہ یک سوتے دریگ و زورے، شاعر بوتا شفا بلوچ۔ گلیں چاروک و گوشداروکاں، ما مرچی گپ جت استاد عارف بلوچ باروا کہ آئیا وتی پیت بند نمبر 21 شنگ و تالان کتگ وشمل پروڈکشن ءَ و ندر پہ استاد عبدالعلیم بلوچ ءَ۔ گلیں چاروک گوشداروکاں، اے وڑیں نوارانی سرا سرپدی اگہ شما لوٹیں، گڑا مئے چینل چرے توارا لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں، پرچا پہ ٹیم بسرا شمارا اے وڑیں ویڈیو دست کپی۔ ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، سلامت باتیں۔